تا کسی زندگی میکنه؟ میخوای چی کار کنی؟ مسعود که تو زندانه، صاحب خونه هم که از خونه انداختت بیرون. چادرت کجا؟ یعنی بردنش؟ من اینجا که اون دارم زندگی میکنم نمیشه. آقای چی کار کنیم الان؟ هوا هم خیلی سرده. چی شد در؟ تو بیابون باید چی کار کنیم تو این جنگل؟ کسی هم نیست ازش کمک بگیریم. چی شد زهرا؟ شو بی زهرا؟
تو بیزار بلنده بو کمک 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 پتونه ور خود پتونه بزار خود یه بوس سر خود تمام نه کمک چیز زور یا نه کمک کمک کسی ایرانی کمک گوش صدای لیا آقا ریا آقا کمک کو کمک آقا کمک این خانم این رو سردشو بیا حالش بده گادلاله زودتر رو صحبت کن پتونه بود دار خود تای آقا بیا آقا کمک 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 این خانم و کمک احتیاج داره آقای ما کمکی خواهیم کمک خانم سردشه یه لاله آقا کمک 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 براز رو سنج بشیم براز رو سنج بشیم آقا کمک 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 آی خانم سردشه کمک این لاله اصلا میگه برید از این جیسه تا نوردی با خودت؟ آقا این خانم از حال رفته کمک آقا کمک کمک تونه آقا جا سراغ ناره سلام خانه حالش بده حالش بده
زهرا نترس خاک کمکت کنه. آقا کمک احتیاج داره، اذیتش نکن. برای ولش که کمک دستش برنیم. آقا نه هر کمک نکنی حداقل مزاحم نبود. هر کمک نکنی مزاحم نبود. هر فنی تر بزنیم نمیگه چه. بزنیم؟ بزنیم؟ زهرا باش نره بینیه بلای سرمو بیاره. هیچ زماله خیلی سنت. همین رو زندگی کنی تو؟ همین جا زندگی میکنی؟ بالا؟ نه میشنوی لاله بگی. میشه کمکش کنی بیاریش؟ خیلی برف داره.
اینجا ایستا من کمکش کنم بیارم. باشه باشه. که بیا زهرا برو. میگه رو رد پای من بیا. زهرا زهرا چیزی نمونده، چند دیگه تحمل کن الان میرسه. باشه باشه الان میاد. میگه چو تا بذار رو زمین بیا. برف خیلی شدیده. آدم تا اینجا میره تو برف. مال خودت اینجا؟ تنهایی زندگی میکنی؟ کبریت؟ زهرا کبریت داری؟ کجاست؟ الان بدون الان کبریت بدون.
دست رو یخزه دست رو یخزه لو يخزي صاحب یه دونه یه چی بود سن خاموشی کنه همش باید نبود نکو چه؟ بیمه؟ بیمه چه نی؟ بشکنی؟ نه تایه بشکنی یخصی پایلون یخصی نسل فیلم میگیره فیلم میگیره اینو یوتیوب یخصه مامسه بشنه دیگه رو؟ يخزي يا مامسي ترى بايلو يخزي زارو کنی زارو ناری؟ آره نه زارو بگم آره باید یخزی نه چی میخوای؟ نه سربازی لباس شدی ها؟ نه بگم میخوایم
چه؟ چشم Yeah. جرم لاله دیونه هست اون ستوی رو خش دینا زندگی کنم تا اونم خواب رو کرو خیچه کنی؟ خیچه کنی؟ Hiç mi? Bizim Oscar geliyor ya. الان سنه یا؟ بدبختی تنکم داشتم الان فکر کنه شاخه گله؟ وقتی به اون بجوری یا بخندم Mufaico. Seviyorum. Evet çıkardı. Hıcura ne? Gıcı? Hıcura ne? Tabi tayi. Evet şu kansı. Bıçağı çarşan mı doğru? Çarşan da nedir o? چه؟ اگه خان زرایل نبیم میخوایم همین جورایی رو خوبه میخواه رو یخ ده قبل رات رو بینی خیس خیسی نه بخواه رو دیگه باید یخ سینه پای نه ایگم نه میخوایم بس جورایی مجورا نه به چی خندی ویا پای وریس من مسخره کردی وریس برا بیا اینه بیدی برا ولی بابا بره بده همینه مسخره کنی وقتی ما تا آدم نیدی با پوست نخری که وقتی ها؟ خود بازش کن ما آدم نیکنیسی Kıgana nedir orada? Kavurnaş mı çiğleş? Pusu askın. Ya bir zaman var da ya bir tavalısın یه روبم بسی تی میداره که بدن شد مازالت یه روی بسی این تنیه بود میداره Slayır da şu an.
و دیگه یه چی داریسی خواردن اصلا چطور زندگی کنی؟ ها؟ درخت ها میکنی؟ ها؟ و ما اینی حیوان نیست داره شد ما خری سیچه بعد اصلا میده من بعد برعقل اینم ما کورم نش ایرو یامنش ایدومه ها؟ yer mi o büyük? Gerçi sanırım o bir sokak. Hayır, çekilin çok. Ma çeliği o biliyor. Plastik mendil yazdı, seko. Bir yapan dağıtıyor, üşüdü mü? Üşüdü mü? Ne? Yatayışım. Oturdu ya, yatayışım işte dağıtıyormuşum dedim. Ama بالا خونینه اینی بی میرن داغ سرش داغ ایسه برسی تو yakacağım benim şey bağlı ها؟ به دیدم بیا وزیر بخر عمر مدام چی بیرون باش دست در نکنی باورم ها؟ نیفهم آقا توضیحی چی؟ نه من نیفهم ها؟ این خط همش؟ نه خطه؟ این چیه؟ نه آن نبونه ده بعد خود کور زنده که من زانه اینو زنده کنی؟ فقط گو نیخه میخواد ولی نیخه تا؟ آخه باید بخونی آقا شرافی میگه نیخه من ولی می زنده کنم آره کم بیای بومده یکم باش معلوم بیتش هم نونید روشن اینطوری سیاری گرد هر زادی را داخلش فاصله نبری نه نبوش میدش نه یکی بوی میده یکی سوسه به پنج رفته و چیه چند و مال ورده اصلا به پنج رفته برفی زنی موسیته نیخواه
نه با میرای بزنی مجید نه. نه haydi buna zakine sardım Salim. Var bırak. Ne? Bırak. Bana bir ay خواهی مثاله. Şey. Kayısı ne yani? Baktırımını o ne چی که میونه ریتینی خراب کنه تاش من دارم بوسایتی های مثلا نمیسترش بیلیسی دیندا آی آی بخیر جان آشغالی افته منش بالا دوشنام آشغالی میشیره کو سنی نوسش لابد تا این چی داغه بود میگم بیل تا داغه بود شیره بیسته شیره بویه بیل نه میشه میره تا داغه بود چوی راست کنم میشه میره شیره داغه بود
Zeynep çizsin, her şeyin yaşasın. Aha, نه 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 نخرش کثیفه صوته چی نمیگم آشغال نمیسترش